وقت و برنده دعوت اسلامی. وقت فاصله این یا آن مسافه است و به هر چیزی که شما پیشکی وقت را معین میکنید موقتی است. وقت مدت آن دوران است که به همه معلوم است و بیشتر به گذشته استفاده برده می شود. وقت معنای وقت معین را دارد، چنان که در قول الله متعال آمده است: البته نماز بر مؤمنان در وقتهای معین فرض شده است. این مقدمه لغوی برای تحقیقات مذکور ضرور بود تا ارتباط وقت را با حیات و مرگ خود و آن که ما به حیات آمدیم و در وقت معین از آن بیرون خواهیم شد درک نماییم. این فاصله وقت ما در حیات است و الله متعال راست گفته است. گوید: و شمار سالها چی مدت در زمین زیسته اید؟ گوید: یک روز یا قسمتی از یک روز. از آنها که می شمردند بپرس. خصوصیت وقت در آن است که برخلاف اراده ما حرکت می کند و ما نمی توانیم آن را باز داریم یا به تأخیر گذاریم. آن از روی قانونهای کائنات حرکت می کند و ما در این حیات در 3 مرحله زمان زندگی می کنیم: گذشته، حاضره و آینده. حاضره به آینده نظر به ابرها تیزتر می آید تا حاضره به گذشته و آینده به حاضره تبدیل یابد. ما در این مرحله ها زندگی می کنیم، نوابسته از آن که می خواهیم آن را یا نه. به دلیل آن که وقت خیلی زود می گذرد و آنچه گذشته است برقرار نموده و یا برگردانیده نمی شود. از این رو از همه گرانترین چیزی که انسان دارد این وقت می باشد. گران ارزش بودن آن به آن وابسته است که آن ظرف هر کار و کردار می باشد. آن سرمایه واقعی انسان و جامعه است. برای هر یک فرد صاحب عقل معلوم است که قرآن و سنت به وقت توجه خاصه داده، اهمیت آن را بیان نموده یکی از بزرگترین نعمت الله بودن آن را به انسان بیان کرده است. برای روشن کردن اهمیت وقت الله متعال در آغاز بسیاری از سوره های قرآن به نام آن سوگند خورده است. سوگند به شب آنگاه که جهان را در خود فرو پوشد و سوگند به روز آنگاه که آشکار شود. و گفت: سوگند به سپیده صبح و سوگند به شبهای دهگانه. و گفت: سوگند به وقت چاشت و سوگند به شب چون بپوشد. سوگند به این زمان. آخر به تمام مفسران و حتی مسلمانان عادی معلوم است که اگر الله با چیزی سوگند خورده باشد، او از جهت اهمیت و مهمی میخواهد توجه انسانها را به آن جلب کند. از این رو سنت برای آن آورده می شود که اهمیت وقت و معین کردن مسئولیت شخص از آن در نزد الله در روز قیامت تصدیق شود. از معاذ ابن جبل روایت می شود: در روز قیامت تا از بنده 4 چیز پرسیده نشود پایهایش از جایش نمی جنبد. از عمرش که به چی صرف کرد، از سلامتیش که چگونه استفاده برد، از مالش که چگونه به دست آورد و به چی صرف کرد، از علمش که موافق آن عمل کرد یا نه. سنن دارمی. از ابن عباس رضی الله عنه روایت است که رسول خدا صلی الله علیه و سلم فرمودند: 2 چیز هست که مردم ارزش آن را نمیدانند: سلامتی و وقت خالی. بخاری. در حقیقت عمر انسانی که از تولد تا مردنش زندگی می کند اگر خواب را استثنا کنیم در یکی از 4 کار صرف می کند. اینها جدیت، بازی، دلخوشی و بیهودگی می باشند. در مورد جدیت سخن گوییم این عمل است که هدف و اصول رسیدن به این هدف را دارد که به سببیت علاقمند است. در مورد بازی باشد این عمل است که مقصد ندارد بلکه مشق و تمرین برای بعضی عملها و مثل بازی کودکان که از مقصد پریشان نمی کند. در مورد بازی های دلخوشی باشد فرق آنها از بازی های ذکر شده در آن است که آنها از چیزهای ضروری پریشان می کند. در مورد بیهودگی باشد این عمل است که نه مقصد دارد و نه فایده. هنگامی که کار انجام داده می شود یا سخن گفته می شود باید در وقت انجام دادن آنها رابطه با الله درک کرده شود. الله متعال برای انجام احکام شریعت به ما وقت را مقرر کرده است. او فرمود: از هنگام زوال خورشید تا آنگاه که شب فرا می رسد نماز را برپای دار. و باز گفت: حج در ماه‌های معین است. و باز گفت:
ای کسانی که ایمان آورده چون از آن نماز روز جمعه گفته شود به نماز بشتابید و خرید و فروش را ترک کنید اگر بدانید این کار برایتان بهتر است. این وقتها برای اجرای عملها می باشند و اگر آن گذرد عمل اجرا نشده به حساب می رود و نه تنها آخر اگر امر در سر وقت اجرا نشده باشد آنگاه مصیبت ها می آیند. نماز را باید سر وقت ادا کرد، جهاد را در وقتش، محاسبه حاکم را در وقتش، حفظ خلافت در وقتش. با وقت باید جدی مناسبت کرد زیرا آن حیات است که ما به سر میبریم و آن ما را به روز قیامت میبرد. در حقیقت مسلمان برنده دعوت اسلامی صاحب هدف بزرگ به شرافت آن زندگی میکند. واقعا وقتی او در این زندگی محدود است و باید با آن مناسبت جدی کرد تا هدف خود را عملی گرداند که به سوی آن حرکت میکند و برای آن آفریده شده است. این است آن چیزی که سلف صالح فهمیدند. آنها با جرأت بودند و جسوران با اندک قناعت نمی کنند در حالی که درهای رقابت و پیشصفی باز است. واقعا صاحب جرأت بزرگ کسی است که در مورد تطبیق اسلام غم می خورد و با دشواری ها مقاومت می کند. او در راه کمالات بالا می رود، اسلام را با توانایی و قطعیت می برد، هراس و غفلت نشان نداده با کمک الله پناه می برد. چگونه او ناتوان باشد در حالی که نصرت الله همراهش باشد؟ او قوه خود را جمع کرده تمام کاری از دستش می آمدگی را می کند و این چنین بر مقابل آینده ایستادگی می کند. برای نائل شدن به مقصد خود تمام کار ضروری را به ذمه میگیرد و نه تنها این، در نزد حاضره و آینده ایستاده در گذشته را میپوشد موافق سخنان رسول خدا صلی الله علیه و سلم. اگر به تو چیزی رسد مگو اگر من فلان و فلان طور میکردم، بلکه بگو این قضای الله است و او هر چی بخواهد میکند، زیرا کلمه اگر درها را برای شیطان باز میکند. و مسلمان جایز نیست که از گذشته پشیمان و اندوهگین شود، زیرا این حاضره را ویران کرده از آنچه به او نزدیک می شود پریشان می کند، چون آینده پیش آید با اندوه و پشیمانی بند می شود. همین طور او عمرش را با تکرار کردن سخنانی اگر من این یا آن کار را می کردم از دست می دهد. واقعا عملی گردیدن مقصدها با اندوه گذشته امکان ناپذیر است، بلکه تنها توسط فعالیت جدی و استفاده تمام وقتها برای رسیدن به مقصد و تلاش برای آن امکان پذیر است. این است قله جسارت، چطوری که انس ابن مالک روایت کرده است که رسول خدا صلی الله علیه و سلم فرمودند اگر روز قیامت فرا رسد و نهال در دست یکی از شما باشد اگر تواند آن را بکارد. روایت احمد. واقعا شخصی که از مشکلی خود آگاه است درک می کند که وقت از همه چیز گرانترین در اختیار اوست. آن چیزی است که او را به هدف می رساند. این همان چیزی است که علمای با شرف می فهمیدند. آنها کسانی هستند که علم را ثبت نموده حفظ کرده به ما رساندند. امام ابن عاقل در این باره می فرماید یک ساعت عمرم را بیهوده صرف کردن برایم درست نیست. اگر زبانم از ذکر کردن و چشمم از خواندن مانده شود، در وقت خالگی خود در بستر تفکر می کنم تا آن دمی که نوشتم را به یاد نآورم از جای نمیخیزم. در 80 سالگیم نظر به 20 سالگیم بیشتر در جستجوی علم هستم. تا حد امکان وقتی خوراکخوری خود را کوتاه کرده حتی یک برده نان تر شده را با آب از سبب فرقیت خاییدن بر نان برتری می دهم. واقعا بزرگترین فایده از آدمان صاحب عقل به اجماع همه علماها این وقت است. این یک صید است که برای آن باید وقت خود را انتظار شد. عهده‌داری ها زیادند اما وقت مثل برق زود می گذرد. به درستی کسی که میداند با کسی که نمیداند برابر نیست. این همان چیزی است که شخص در حل کردن یگان مسئله درک کرده است. علم او نسبت هر مسئله که حل میکند او را وادار میکند که پیش از این مسئله شرطهای معین را رعایت کند. این شرطها برای اجرای هدف و خود مسئله وقتهای معین دارد. برنده دعوت که از یگان مسئله در حیرت مانده است نباید پیش از دعوت و مسائل آن شرایط نداشته باشد. برعکس شرایط لازم
лозим аст ки муҳимтаринаш вақти ӯ дар атрофи маркази даъват ва масоили он давр мезанад. афзалияти ҳар як кори шахсе ки ягон масъаларо ҳал мекунад худи масъала аст. машғул шудан бо шартҳои ягон масъала на шуғлест ки боиси дилгирӣ ва беҳуда рафтани вақт гардад. баръакс, ин боиси майлу хоҳиш ва ҳарис мегардад, зеро ӯ дарк мекунад ки ин вақти анҷом додани кори зарурӣ аст ки бояд анҷом дода шавад. онро ба таври дуруст ба Аллоҳ наздик шуда чунон иҷро кардан лозим аст ки байни ноиб ва мутаҳайир фарқияти ҷиддӣ пайдо шавад, зеро мушкилии авлавиятҳо танҳо вақте пайдо мешавад ки чанд чизро дар як вақт иҷро кардан зарур бошад. ба кадоме аз онҳо бояд авлавият дода шавад ва кадомашро ба таъхир гузошта шавад. ба мутаҳайире ки бо ягон савол машғул аст, авлавиятҳо ҷобаҷоанд ва дар онҳо баҳсу мунозира вуҷуд надорад. воқеан авлавият суоли ӯст ки онро аз ҷони худ болотар мегузорад, зеро бесаволи ӯ мавҷуд будан ва зиндагӣ кардан маънӣ надорад. салафи солиҳин маънии ҳадиси расули худо саллаллоҳу алайҳи васалламро хуб дарк намуданд. аз абдуллоҳ ривоят аст ки фармуд: аз расули худо саллаллоҳу алайҳи васаллам пурсидам, кадоме аз амалҳо беҳтарин аст? гуфтанд: намозе ки дар вақташ гузошта шудааст. мо бояд он чиро ки онҳо дарк карданд дарк кунем ва ҳар амал ё уҳдадорие ки вақти он расидааст ҳатман бояд иҷро шавад. дар фаҳмиши мутаҳайир набояд ибораҳои дертар ё фардо ин корро мекунам бошад. ӯ набояд корро ба таъхир андозад ва ё ба дертар гузорад. онҳо дарк намуданд ки уҳдадории имрӯза бояд ҳатман иҷро шавад ва ба таъхир гузошта нашавад. ва Умар ибни Абдулазиз Аллоҳ ба ӯ раҳм кунад, вақте аз кор монда шуда буд, гуфтанд: ин корро ба фардо гузор. ӯ посух дод: амали як рӯз маро монда кард, аммо агар амали 2 рӯз ҷамъ шавад чӣ мешавад? воқеан рӯшанӣ дарк кардани ҳамаи корҳо дар вақти худ аст, на дарки он пас аз гузаштани вақт. дарки дерина танҳо афсӯс ва пушаймониро ба вуҷуд меорад. дар ҳақиқат бори гарон бар дӯши барандагони даъват ва вазифаҳои зиёдест ки ӯро ба оқилона истифода бурдани вақт даъват менамояд. рӯзҳо камшуморанд ва Аллоҳ ба Ҳасани Басрӣ раҳм кунад ки фармудааст: ҳаёт ин 3 рӯз аст, дирӯз бо он чи дар он аст гузашт. фардо шояд ту то он замон зинда намонӣ. имрӯз бошад аз они туст ва метавонӣ дар он амал кунӣ. бигзор Аллоҳи мутаол ба мо кӯмак намояд то арзиши вақтро дуруст дарк намуда амалҳоямонро мутобиқи ин талабот гардонем. омин. тамошобинони гиромӣ, агар хоҳед ки наворҳои мо зуд ва бардавом бароянд, пас зер кардани тугмачаи лайкро фаромӯш накунед. албатта дар шабакаи мо обуна шавед ва видеоҳои моро ба дигарон бирасонед, зеро расонанда мисли амалкунанда соҳиби мукофот мегардад.